آزار ڪري ڇڏيو بابا. شڪايت آفيس ڪٿي آهي؟ شڪايت آفيس. شڪايت آفيس بند آ. ها. هو همراهه ان پاسي ويٺا آهن، ان پاسي. سڌو اتان هليو وڃ، سڌو. ڪٿي؟ ديوار جي مٿان چڙهي وڃان ڇا؟ بابا هي سڌو روڊ لڳو پيو آ، ائين وڃ، سڌو سڌو پيو وڃ. ها ته پوء ڀڙين ڇا چلو؟ ايڊريس ته پڇي بابا، هروڀرو ڀڙين نه نه ڪامريڊ ماڻهو. اري. آزار ڪري ڇڏيو اسان کي مائيء نه اسان کي آزار ڪري ڇڏيو ڀاء. هيلو هيلو. وا ڪٿي؟ ڪيڏانهن پيا ايڏا ايڏا لوڙا هڻي پويان ته بيٺو آهين، انڌو ته ڪونهين. هتان ڦري، هتان ڦري اچ نه، هتان ڦري، هتان ڦري. ها ٻڌاء. شڪايت آفيس ڪٿي؟ شڪايت آفيس مائيء ناري، شڪايت آفيس مائيء ناري. تنهنجي مائي جا ڀينر جا پئسا کپن نه؟ تنهنجو ڪهڙو ڪم منهنجي مائي سان بابا، بار بار نالو پيو وٺي مائي مائي جو. تون شڪايت آفيس ٻڌاء نه ڪٿي آهي. نالو آهي ته؟ ڪنهن جو؟ تنهنجي مائي جو. تون ان کي ڌوڙ وجهه، نالو ٻڌاء شڪايت آفيس جو. ها ٻڌاء ٻڌاء. هتان ائين هلي ابتي هٿ تي ٽن ڪجي. هتان؟ نه نه هتان تون ڪونه پڄي سگهندين. پويان آئين نه؟ هتان کان؟ ها پويان کان ٽن ڪجي. ها. وري هيئن گهمجي. هيئن گهمجي. ها. هيئن گهمي جا. پر منهنجي خيال ۾ هتان به ڪونه پڄندين. هتان ئي سڌو هليو وڃ هيٺ، پوء پڪو روڊ وٺجين، اتان رڪشي نه رڪشي ڀاڙو ڪونه هوندو آهي. پوء هيئن ڪر. ٻڌاء هتان وڃ، هتان وڃ، هتان وڃان ڪٿان؟ هڪڙو رستو ٻڌاء نه، هتان وڃ، هتان وڃ، هتان وڃ. ڪاوڙ ڇو پيو ڪرين؟ ڪم ئي اهڙا آهن تنهنجا. سڌو سڌو هي رستو هتان هيئن وٺي وڃ، ها. ابتي هٿ تي ٽن ڪجين، سامهون ئي سامهون آفيس آهي. ٿل نالي جا ماڻهو آهيون. الائي ڪٿان چريا اچيو وڃن. آزار ڪري ڇڏيو ماڻهو، ڪيڏي مهل هوڏانهن وڃي ڪيڏي مهل هوڏانهن رستي جي. هيلو ڀائي جان، او اي شڪايت آفيس جو رستو ڪهڙو؟ ڏس ئي اڀا ٿا ڏيندا، ماڻهو پوي ئي ڪونه ٿو. شڪايت آفيس جي، هيلو ڀا، شڪايت آفيس جو، شڪايت آفيس جو، شڪايت آفيس، شڪايت آفيس. خدا جي مار پئي، هيڏا نيار ته سهي، هيڏا ڇا مٿي جهاز ڏسو ته ڇا آهي ته ڪا شيء ڪنهن کي به ڏسين نه. توسان يا بابا شڪايت آفيس رستو ٺيڪ ڪتي اڳ ۾ ائين ڪونه ٿو ڪري سگهي. گونگا ٻچو مٿي ۾ لڳن اسان جي. ڀاء پئسا ته ويا ختم ٿي، هاڻ ٻيا پئسا ڪڏهن ايندا؟ اچي ويندا مٿي مٿي هفتي تائين آسرو آهي. وري اينديون مايون بايون ڦسي وينداسين مايون. ها بس ڪريون ٿا ڪجهه نه ڪجهه ڪوشش ڪريون. سلام عليڪم. وعليڪم سلام. وڏي مشڪل سان اوهين مليا آهيو بابا. الا ڪٿي آفيسون کوليو ويو رو. اسين هڪڙو ته ماڻهو ته ڏس ڏيڻ هو چئي هيڏانهن وڃ، هو چئي هيڏانهن وڃ، هو چئي هيڏانهن وڃ. وڏو آزار ڪري ڇڏيو يار اوهان اسان جي لاء. شڪايت آفيس وارا جيڪي آهيو اوهين آزار ڪري. مسئلو ڇا آهي؟ مسئلو بابا مائيء جي شڪايت آفيس آهي نه هيء. ها پوء هيء ئي ته آهي مائيء جي هيء آهي نه شڪايت آفيس. ته مائيء جي ته شڪايت کڻي آ. چوان ٿو ٿي چانهه ڪر، جوتو اڇلايو هاڻي. چوان ٿو ماني پچائي ٺڪا تاڙ ڪري نشان لڳايا پيا آهن ڏس، نشان لڳايا پيا آهن. ها نشان ته جيڪو به ڪم چوان ٿو جا ڏنڊو جيڪا به چيز هٿ ۾ اچي ٿي نه هڻيو ڪڍي مون کي. هي ڪو طريقو آهي يار مائيء جو؟ ابا ڳالهه ٻڌ، ڳالهه ٻڌ، هيء جيڪا شڪايت آفيس آهي نه، هيء آهي انهن جي جيڪو ماين کي پئسا وئسا نه ملن، ڪو مسئلو ٿئي. هي توهان جو زال مڙس پنهنجو چڪر آهي، اسان جي هن ۾ وچ ۾ نه ڪو اچي نه ڪو وڃي. اڇا ته اهو پئسا ڪهڙا پئسا؟ هي جيڪي بينظير جي ماين جا پئسا ڪونه ملندا آهن نه، هيء هن جي شڪايت آفيس آهي. اڇا هيء هنن جي شڪايت آفيس آهي. پوء هيء ٻڌان پيو چوان ماين جي شڪايت آفيس آهي، تون ڀلي اتي کڻي وڃ. پوء ڇا مسئلو ڇا آهي اوهان جو بابا؟ هاڻي هيڏي وڏي شڪايت کڻي منهنجي لاء آزار لڳو پيو آهي، منهنجو ڪو مسئلو ته حل ڪريو نه بابا. مائيء جو نالو ڇا آهي؟ ٺيڪ آهي مائيء جي نالي سان تنهنجو ڪهڙو ڪم بابا؟ اسين وڏا غيرتي ماڻهو وري مائي جي نالا ٿو پڇي اسان کان. لازمي ماين جي شڪايت آفيس ۾ مايون اينديون ڪو مرد اتي ٿوري ايندا. تون پنهنجي مائي کي وٺي اچ نه. ها چوان ٿو گهڻي ٽرٽ نه ڪر ته اهڙا ٺونشا ٺوڪي ٿو مائيء کي. اسين وڏا غيرتي ماڻهو مينٽل ماڻهو وري مائيء کي موڪليان هتي. ڇا جي لاء مائيء کي ڇتو اٿئي ڇا بابا هتي؟ ته گهر جا مسئلا گهر وڃي حل ڪر، هتي آفيسن ۾ حل ٿيندا؟ اڇا گهر جو مسئلو آهي. پنهنجا مسئلا حل آهن وري تنهنجا مسئلا به اسين حل ڪيون. ها چانهه نٿي ڪاري، چانهه نٿي ڪاري پادر ڏيڻ ته تنهنجو گهر جو مسئلو آهي نه. اڇا هي پوء هي هن جي شڪايت ڪونهي آفيس؟ نه. پوء آئون مونکي چئون پئي شڪايت آفيس آهي مائي جي اتي وڃي وڃ مسئلو حل ٿي ويندو. ها بابا سوري سوري معذرت. ڇتا آڱوٺي لاء ٿا چئو بابا ڇتا.